ڪنهن مون کان پڇيو ته پنهنجي محبوب جا چيل آخري الفاظ ٻڌاء. مان ٿورو مسڪرائي مان بنا ڪنهن سوچڻ جي چيو ته جيڪو اکين سان ڳالهائي هليو ويو تنهن جي لفظن جو مان ڪهڙو انتظار ڪريان. اکين جي اشارن سان گهڻو ڪجهه ٻڌايو ويو. گهڻو ڪجهه ٻڌايو ويو ته شايد زندگيء جي سفر ۾ اسان جو ساٿ اڌورو آ. هو پنهنجي اکين سان ٻڌائي ويو ته منهنجي باقي زندگي هيڪل ٿي گذرندي. هو پنهنجي اکين سان ٻڌائي ويو ته هاڻي منهنجو ڪڏهن به انتظار نه ڪجان. هو پنهنجي اکين سان ٻڌائي ويو ته ڪڏهن نه مون کي سارجان، ڪڏهن نه راهن ۾ بيهي مون کي پڪارجان. ڪهڙو مان هن جي لفظن جو انتظار ڪيان ها. هو اکين سان ئي گهڻو ڪجهه ٻڌائي ويو.